ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو HK TV 70۔ تے ناظرین، تہاکوں پتہ ہے کہ اتھاں اساں بیجا رادھی کھڑے ہاسے، پہلے ویڈیو ݙیہدے رہ ڳیو، ہر ہر چیز دی تہاکوں ݙکھائے سے، ہر ہر چیز دی جتنی اساکوں ہیں چیز دا پتہ اتنا تہاکوں ضرور ݙسائے سے۔ تے ہݨ جیڑھا ہے ماشاءاللہ انگر ہے بیجا، انچ کھن دا تھی ڳئے، کجھ ڄمدا پئے، کجھ ڄا ڳئے۔ تاں اساں آکھیا کیوں نہ اڄ ناظرین کوں اساں ݙکھاؤں جو بیجا کیویں ڄایا پئے تے کیویں اوندی اتھی ہے، کیونکہ ایکوں پاݨی جیڑھا لڳدا رہ ڳئے۔ ہݨ مرحلہ تھیسے کہ تقریباً 2 توں 3 انچ دا تھیوے، ول اینکوں DAP کھاد ݙیوݨی پوسے۔ DAP طاقت ہے، جیویں ہی ایکوں DAP ملسے، اوندے بعد اے ٻتھا بݨݨ شروع کر ݙیسے، پھلی موٹی کریسے تے بیجا صحت مند بݨسے۔ جݙاں بیجا صحت مند ہوسے تاں اوسط وی چنڳی ݙیسے۔ تے آؤ ناظرین، تہاکوں ݙکھیندے سے کیویں ساݙا بیجا ڄایا پئے، تے کمنٹ سے ضرور ݙسیسو کہ ساݙی ویڈیو تہاکوں کیویں لڳدی ہے۔ تے ساݙی HK TV 70 کوں یار سبسکرائب کیتا کرو، گھنٹی دا بٹن ضرور دبایا کرو۔ جتنے وی بھرا نویں آوݨ والے ہو نا، اے تہاݙا اپݨا چینل ہے، میݙا نہیں، اے تہاݙا چینل ہے۔ مہربانی تے شکریہ تمام بھراویں دا۔ ݙیکھو سئیں ناظرین، ماشاءاللہ ڄمدا وی پئے تے ڄا وی ڳئے کتھیں کتھیں، کافی جگہ تے ڄایا پئے، کتھیں ڄمدا پئے۔ اساں ساݙے ݙکھاوݨ دا مقصد ایہو ہے کہ ݙیکھو، محنت کیتی ہے سے تاں ہوندا پھل چیندے پئے سے۔ ایندی تے محنت کرݨ دے بعد ہݨ ماشاءاللہ بیجا کتھیں انچ 1.5 انچ کتھیں نکلدا پئے، کتھیں کیویں، کتھیں کیویں، لیکن نکلدا ضرور پئے۔ اے ݙیکھو سئیں، کافی جگہ تے انچ توں 1.5 انچ وی نکل آئے۔ تے کتھیں جیڑھا ہے حالی تک منہ کڈھیندا ودے۔ منہ کڈھݨ اساں اونکوں آہدے سے، منہ کڈھݨ اساں اونکوں آہدے سے جیڑھا بالکل تھوڑا جیہا ہک آدمی ذری ہک ظاہر ہوئے، کجھ نظردا پیا ہوئے تے کجھ نہ نظردا پیا ہوئے، تاں اونکوں اساں سرائیکی اچ آہدوں منہ کڈھݨ۔ تے اے ݙیکھو سئیں، اے اتھاں کجھ بیجا وݙا تھیا پئے، کیونکہ وزٹ تہاکوں پورے ٻارے نہ کرویسوں، کیونکہ کافی اتھاں بیجا صحیح ڄایا پئے۔ اے ٻارا سب توں زیادہ ڄایا پئے، اساں تہاکوں ݙکھیندے وی پئے سے، سب توں زیادہ ٻارا ایہو ڄایا پئے، کافی وݙا وی تھیا پئے، ڈھڳ سارا وݙا ہے۔ کیونکہ اے ٻارا وی ماشاءاللہ نکلدا پئے، کافی جگہ تے نکل وی ڳئے، لیکن زیادہ چھوٹا ہے حالی۔ ݙیکھو ناظرین، بالکل چھوٹا چھوٹا حالی ہے، لیکن اے وی ٻارا ݙوجھے ٻیا ہک ٻارا ݙکھیندوں تہاکوں، اے وی ماشاءاللہ ٻہوں زیادہ نکل آئے، کافی ٻارے جیڑھے زیادہ وی نکل آئے۔ اے ݙیکھو سئیں۔ کافی نکل آئے۔ اے ٻارا بالکل تھوڑا تھوڑا نکلدا پئے، ݙیکھو تھوڑا تھوڑا نکلدا پئے۔ ݙکھاوݨ دا مقصد ایہو ہے کہ رادھے تے سارے ہک ݙینہہ ہاسے، ہکے ݙینہہ رادھے ہاسے، لیکن کجھ وݙے تھئے تے کجھ وݙے تھیندے پئے۔ اے ݙیکھو سئیں، اے ٻارا 50% ٻاہر نکتا کھڑے تے 50% ڄمدا پئے، 50% ڄمدا پئے سئیں۔ تاں انشاءاللہ ساݙی ویڈیو تہاکوں پسند ضرور آمسے تے سبسکرائب وی کریسو، گھنٹی دا بٹن وی دبیسو تے اساکوں کمنٹ سے ݙسیسو ضرور ساݙیاں ویڈیو تہاکوں کیویں لڳدیاں۔ مہربانی تے شکریہ۔